يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2019-يىل 11-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. بېيجىڭ قاتتىق ئەيىبلىدى. ئامېرىكىدا ئىككى پالاتا ئەزالىرى شياڭگاڭغا چېتىشلىق ئىككى پارچە قانۇننى ماقۇللىغاندىن كېيىن، جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق باش ئەلچىسىنى چاقىرتىپ كۆرۈشتى. بۇ قانۇن لايىھەنىڭ رەسمىي قانۇن بولۇشىنى چەكلەشنى تەلەپ قىلدى. پىرېزىدېنت ترامپ قانۇن لايىھەگە ئىمزا قويىدىغان پەيتتە، تىنچ ئوكياننىڭ بۇ تەرىپىدىكى جۇڭگو 11-ئاينىڭ 28-كۈنىگە كىرىپ كەلگەن ئىدى. جۇڭگودا ئالاقىدار تەرەپلەر ھەپتىنىڭ 4-كۈنى سۆز ئىبارىلىرى قاتتىق غەزەپلەنگەن ھالدا بايانات ئېلان قىلدى. مەركىزىي ھۆكۈمەتنىڭ شياڭگاڭ مەمۇرىي رايونىدا تۇرۇشلۇق ئالاقە باغلاش ئورنى ئىشخانىسى بايانات ئېلان قىلىپ مۇنداق دېدى: بۇ شياڭگاڭ ئىشلىرىغا، جۇڭگو ئىشلىرىغا قوپاللىق بىلەن ئارىلاشقانلىق. ئۇنىڭ ماھىيىتى شياڭگاڭنى قالايمىقانلاشتۇرۇش، شياڭگاڭ ئىشلىرى ئارقىلىق جۇڭگونى چەكلەشكە ئۇرۇنۇشتىن ئىبارەت. بىز ئامېرىكىنىڭ بەزى زومىگەرلىكلىرىدىن قاتتىق غەزەپلەندۇق ۋە قاتتىق ئەيىبلەيمىز. باياناتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو تەرەپ تەدبىر قوللىنىپ، قەتئىي زەربە بېرىدۇ. بارلىق ئاقىۋەتنى پۈتۈنلەي ئامېرىكا تەرەپ ئۈستىگە ئالىدۇ. ئالاقە باغلاش ئورنى يەنە مۇنداق دېدى. ئالاقە باغلاش ئورنى يەنە مۇنداق دېدى: بېيجىڭ ھۆكۈمىتى شياڭگاڭ مەمۇرىي رايون ھۆكۈمىتىنىڭ زورىۋان ئۇنسۇرلارنى باشقۇرۇشىنى داۋاملىق قوللايدۇ. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى بايانات ئېلان قىلىپ مۇنداق دېدى: بۇ ئىش شياڭگاڭنىڭ ئىشلىرىغا ئېغىر ئارىلاشقانلىق. جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئېغىر ئارىلاشقانلىق. خەلقئارادا قانۇنلارغا ۋە خەلقئارا مۇناسىۋەتلەرنىڭ نېگىزلىك پىرىنسىپلىرىغا ئېغىر خىلاپلىق قىلغانلىق. رەقىب ئېغىر خىلاپلىق قىلغانلىقتۇر. قىپيالىڭاچ زومىگەرلىكتۇر. جۇڭگو ھۆكۈمىتى ۋە خەلقى بۇنىڭغا قەتئىي قارشى تۇرىدۇ. تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتىنىڭ ئاخىرىدا مۇنداق دېدى: بىز ئامېرىكىغا نەسىھەت قىلىمىزكى، ئۆز بېشىمچىلىق قىلماسلىقى كېرەك. ئۇنداق بولمايدىكەن، جۇڭگو تەرەپ قەتئىي زەربە بېرىدۇ. بۇنىڭدىن كېلىپ چىقىدىغان بارلىق ئاقىۋەتكە ئامېرىكا مەسئۇل. ئۆتكەن ھەپتە جۇڭگو ھۆكۈمىتى شياڭگاڭغا مۇناسىۋەتلىك قانۇن توغرىسىدا ئامېرىكا تەرەپنى ئاگاھلاندۇرۇپ، ئاتنىڭ تىزگىنىنى يارنىڭ لېۋىدىن تارتىڭ دېگەن مەنىدە ئامېرىكىنى جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشتى دەپ ئەيىبلىگەنتى. بۇ قانۇن لايىھەنى كېڭەش پالاتاسىدا ئوتتۇرىغا قويغان سېناتور ماركو رۇبىئو جۇڭگو ئامېرىكىنىڭ ئىشلىرىغا ئارىلىشىۋاتىدۇ، جۇڭگو ئامېرىكىنىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىۋاتىدۇ دېگەن، شۇنداق جاۋاب بەرگەن. سېناتور ماركو رۇبىئو تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق دېدى: مېنىڭ قانۇن لايىھەم، شياڭگاڭ قانۇن لايىھەسى ماقۇللانغاندىن كېيىن، جۇڭگو بىزگە، يەنى ئامېرىكىغا ئاگاھلاندۇرۇش بېرىپ، ئاتنىڭ تىزگىنىنى يارنىڭ لېۋىدىن تارتىڭلار دېدى. ئىچكى ئىشلىرىمىزغا ئارىلاشماڭلار دېدى. لېكىن يارنىڭ لېۋىدە تۇرغىنى ئامېرىكا ئەمەس، بېيجىڭ ئىدى. قالتىس گەپكىنە. لېكىن يارنىڭ لېۋىدە تۇرغىنى ئامېرىكا ئەمەس، بېيجىڭ ئىدى. بەلكى شياڭگاڭغا ئالاھىدە ئېتىبارلىق سىياسەت قوللىنىش بۇ ئامېرىكىنىڭ ئىچكى ئىشى ئىدى. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت ترامپ شياڭگاڭ قانۇن لايىھەسىگە ئىمزا قويغاندىن كېيىن، تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن مۇنداق دېدى: دېموكراتىيە يولى يالغۇز ماڭىدىغان يول ئەمەس. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن 28-كۈنى مەتبۇئاتلار زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق دېدى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىگە ئىمزا قويۇپ، قانۇن لايىھەسىگە ئىمزا قويۇپ، شياڭگاڭ خەلقىگە ئىلھام بېرىپ، ئۇلارغا دېموكراتىيە يولىدا ماڭغاندا يالغۇز ئەمەسلىكىنى ھېس قىلدۇردى. سەي ئىڭۋېن، پىرېزىدېنت سەي ئىڭۋېن مۇنداق دېدى: دېموكراتىيە، ئەركىنلىك، كىشىلىك ھوقۇق، بۇ ئومۇمىي قىممەتتۇر. ھەر قايسى دېموكراتىك ئەللەر شياڭگاڭنىڭ ۋەزىيىتىگە قاتتىق كۆڭۈل بۆلدى. دېموكراتىيە يولىدا شياڭگاڭ خەلقىنىڭ تېخىمۇ غەيرەت قىلىشىنى ئۈمىد قىلدى. شياڭگاڭ خەلقىنىڭ ئەركىنلىك تەلەپلىرىگە شياڭگاڭ ھۆكۈمىتى ئېتىبار بىلەن قارىشى لازىم، دېدى تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي ئىڭۋېن.